واہ ݙاݙا واہ، ݙاݙے ݙے کھڑن تھئے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے عمران خان دی محبت ہے، بزرگ ہن 80، 80 سال دے۔ تے ذرا انہیں آکھیا بھئی ٹی وی دی آواز تھوڑی ہے، تے ݙیکھو سئیں کیویں ایویں بالکل ایویں سکرین دے نال ایویں ݙٹھی کھڑن۔ تے آواز ذرا شاید ٹی وی دی دھیمی ہے، تے بزرگ ہن، فیصلے دے انتظار اچ ہن، کیا فیصلہ آندا ہے۔ تے میکوں پتہ لڳدا ہے بالکل عمران خان دیاں محبتاں ہن، بڑے محبتاں ہن، لوگ کوں محبتاں کریندا ہے، محبتاں ݙیندا ہے۔ تے بزرگ ہن، بہرحال انہاں کوں ٹی وی ݙیکھو سئیں کیڑھے طریقے تے ٹی وی ݙیہدے پئن تے عمران خان کوں کتنی محبت کریندن، صرف فیصلے دی انتظار ہے۔ تے فیصلہ کیا آندے، صرف فیصلے دے واسطے بزرگ کھڑن تھئے، ٹی وی میں بالکل سکرین نال ٻک کے کھڑن تھئے۔ تے محبتاں اے شے ہن دوستو، تے عمران خان دی محبت ہے لوکیں نال، تے لوکاں دی وی محبت ہے عمران خان نال۔